Isaa gaafadhaa bareedaadha. Haaya. Maal? Ulee moo? Qissumaa jaasan Allahu alam bi haqiiqatiha. Ulee takka kanneefi uleen sun ta gartee jawwee taatu sun isaa kanneef jaa. Ammoo qaala hiya casaaya uma jee inni uluma tiyya uma jee uleen tanuma isaa beekamtuudha uma jennaan. Haaya. Bismillahirrahmanirrahiim. Gaariidha. Baabu maa jaa'a. Baabu maa jaa'a waan dhufeefi baaba. Fitanjiimi. Fitanjiimi urjii ilaaluu keessatti urjii ilaaluu keessa waan dhufeefi baaba. Qaala al-Bukhaariyyu. Qaala al-Bukhaariyyu Bukhaariin ni jee. Sahiihi. Sahiha keessan ni jee. Qaala Qataadatu. Qataadaan jee jee. Khalaqa Allaahu. Khalaqa Allaahu Rabbiin ni uume. Haadhihi nujuuma. Urjiilee tana ni uume. Lisalaasa. Lisalaasin wahuma sadiifi uume. Ziinatun lissamaa'i. Takka samiin bareechuu takka. Warrujuuman lishayaaxiin. Warujuuman lishayaaxiin shayxaanaan darbachuu lama. Wa'alaamaati yuhtadaa bihaa. Alaamaa isin qajeelan godhuu sadii sadiin kanaafi uume. Faman ta'awwala. Faman ta'awwala namni fassare. Fiihaa. Fiihaa urjii keeysatti. Ghayri dhaalika. Waan kana hin ta'in namni fassare. Akhxa'a wa adaa'a. Akhxa'a dogoggore wa adaa'a bilaash godhe. Nasiibahu. Qooda isaa bilaash firraa godhe qooda isaa ka aakhiraa balleeyse jechuudha. Wa kullifa. Wa kullifa giddame if gidde wa kallafa wa kullifa giddame kaoo if gidde. Maa laa ilma. Wa kallafa nafsahu jechuu gaarii. Wa kallafa nafsahu lubbuu isaa dirqe. Maa laa ilma lahu. Maa laa ilma lahu bihi waan beekomsa itti hin qabnetti lubbuu isaa dirqe jechu. Intahaa. Intahaa kalaamni isaa achi dhume. Wa karaha Qataadata. Wa kariha qadaa wa kara wa kariha jibbe Qataadatu Qataadaan jibbe. Ta'allumu manaazila al-qamara. Barachuu manaazila ji'aa barachuu ni jibbe. Alqamara. Alqamara manaazila ji'aa barachuu ni jibbe karaa ji'aa kana. Ta'alluma manaazila alqamari manaazila ji'aa barachuu jibbe jechuudha. Haaya. Walam yuqarris. Walam. Yuraqqis. Walam yurakhis ruksaan goone. Ibnu Uyaynata. Ilmi Uyaynaa ruksaan goone. Fiihi. Fiihi isa keessatti fiihi fi ta'allumi almanaazili manaazila barachuu keessa ruksaan goone. Dhakarahu. Dhakarahu dubbii kana dubbate. Harbun anhaa. Harbun harbii dubbate anhaa isiirra. Waraqasa. Warakhasa feestaa godhe ruksaa godhe. Fi ta'allumi manaazila. Manaazila barachuu keessa ruksaa ni godhe. Ahmad wa Isxaaqa. Ahmadii Isaaq faan ruksaa godhanii yogguu waa irraa hin himne baana. Yogguu waa irraa hin himin karuma isaanii yoo baratte kani roobaa caamarraa hin odeeysine nagayaa fi rabshaa kan irraa hin himne homaa hin qabu jedhan. Gaafa immoo manaazila baratanii roobarraa himan ni roobaa ni caamaa irraa himan jibbamtuudha haraami. Walkaraahatu indal mutaqaddimiina attahriimu jedhan. Warri dur jibban jennaan warri salafoonni ni jibban siin jennaan haraami wanni sun. Manaazila barachuu jibbi abalu ni jibban hin jenne ni jibbaniin sun haraami laal. Walkaraahatu indal mutaqaddimiina attahriimu. Tan amma ji'aa fi roobaa fi caamarraa irraa himan waraanaa ta'a fi nagayaa dhufa quufaa dhufa abaarii dhufaa irraa himan haraami. Ta ammoo kanuma barattee dhiiftu haroowwan 28 ka ji'aa faa rukhsaa qabdii rukhsaa godhan je'e. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم kan Rabbiin jiru san. والقمر ji'a kana qaddarnaahu ni lakkooyneefi manaazila karaa 28 lakkooyneefi hattaa caada amma deebi'utti kal'urjuunil qadiim Akka wajjii dulloomteetti amma deebi'uu gajjallatee amma akkasitti goobaa'utti hayyee karaa 28 gooneefi jee. Karaa isaa sun barachuun ruksaadha amma homaa hin qabu. Walqamara qaddarnaahu Qur'aanarraa walqamara qaddarnaahu Yaasiinarraa urjii halkanii samii cufarraa nabii Rabbii nuura qamaraa jedhaniitu karaa ji'aa kana lakkaa'u. Walaloo takkaa jira tan karaa sii lakkooftu karaa ji'aa. San barachuun ruksaadha homaa hin qabu siin. Roobaa caamarraa himuun ammoo haraamii jenne. Finne. وعن أبي موسى. Abii Muusaa irraa odeeffame. قال. Qabattee maqaan jira. Eh? Gaafan barachuun ruksaadha gaafan barachuun haraami. Manaazila gaafan barachuun haala ruksaadha gaafan barachuun haraami. Ati kan oofu jirtu jii ka. Ati jii. Takka irraan qabanne. Allahee takka irraan qabanne kan mucaan kun. Firrumaa ta'e isaa firrumaa jetta afaaniin. Gaafam baratanii gaafam hin baranne manaazila. Karaa ji'aa fi urjii. Halaas ati zeeroo irra jirti. Haayamee isin kun taarife gaafam baratanii gaafam hin barachuun haraami gaafam barachuun ruksa. Yoo roobaa fi caamafaarraa barachuudhaaf laalte haaraa. Hayyee. Yoon karaa faatti laallachuu baratte ruksa. Haruma isaa baruuf yoo barte ruksaadha. Bareeda ati xiyyeefta lakki. Inni qalbifate. Wahee ati biddeena namaa nyaachuu jirti. Warra keessanii moo kan namaatti jirta biddeen? Keessanii moo kan namaatti biddeenni sun? Kan namaatti? Alla waaqa isaatee biddeen namaa. Wahee kanumaan ammatti himu jiru itti deddeebi'ee itti deddeebi'ee itti deddeebi'ee taraa takkaa lamaa waa jaan taraa hedduun itti deddeebi'a. Warra mudhiiti ati? Maa akkasii mudhii nu qottamu? Yaa warra mudhii. Ajiibee. Silaa osoo gadi seentu. قال رسول الله صلى الله عليه وسلم. رسول جن. ثلاثة. ثلاثة نمسدي. لا يدخلون الجنة. جنة سينا. مدمن الخمر. مدمن الخمر خبر شر الدوام. ومصدق بالسحر. ومصدق بالسحر خبر الفلك ومسيري خدوم. وقطع الرحم. ما جت. وقاطع الرحم. خسيري dhugoomsu jechuun kun khasiirii qeebalu jechuudha. Khasiirii qeebalu. Siirii dalaguun bakka uummata kan qabdu ni taati halaalii kan jee jannatan seenu kaafira. رواه أحمد. Ahmadii qaba. وابن حبان. Ilmi Hibbaan illee odeesse. في الصحيح. Sayya isaa fi sahiihii sayya isaa keessatti odeesse. باب ما جاء. Hasunuun dandeessu qabiraa dabartaa. Ati hasunuu himuu dadhabe. Wahee yoo boru biddeenni qeebilchoo ta'e malee har'a biddeenni qee bilaash. Biddeena bilaash jaa qaba duraa deemu. Biddeena bilaash. Yaa biddeena bilaashaa himee jaa. Haaya biddeena bilaash hin tahina. Biddeena faayidaa qabu ta'a. Haaya. ومن السنة حديث الروان ثبت جرا بخار كيستي أبي موسى رب الرجال توجه جه فكي وربي نانرجي قجيلورا برنوترا أكروباتي أكروبة هدوتي دجتي غروبي دجتي راحته moggaan takka ta bishaan qeebaltu kataate kalaa ta ukaa magarsitu kataate والعشب الكثير جيلا هدو تمغرسيتو خنتاتي ما يتا دجيتن الرحمة خطاتي أجادب هارون خنتاتي تبشان قبطو خطاتي خربين سنما فيدو خنتاتي فشربوا من آخر رادوكا خنل وبافة خط فجافة يسير ران روبي مقابرة تكت روبي يسين كنتاتي قيام دجي والكتات الري والكتات تاتي بشان تنكبن تاتي وخالص المقر سنتاتي فذلك أرض الطيبان ثم مثل من فقوا فكينما برتيتي دين ربي فكينما برتيتي خم فيدتي والربي نانركت خم فيدتي فكينما بري نملي برسيسيتي ومثل مجيغر فكين كعانا فكينما دين متى ولنقبتنيتي متى غدين تولنقبتني ومثل الكعان فكين جرن كاسمي مثل من لم يقبل فكينما كيبلنيتي هدى الله قتل ربي الذي أرسلت به تنين أن يرقمين جا حديث هذا بالجيش هاي ميك بنجي فذلك مثل من فقه في دين الله. أتذكر مجاهد. Ameen fadhaalika فذلك مثل من فقه في دين الله زكاة كم جنة فرما قرأودا أنما ما قال لبرا كما تتوابودا قرأتي قرأتي شيخ جلال ما قال لشيء دي ما قال شيخ مجلل قال فذلك على الطيبان سن دچين كويتون ردان غبتون ثم مثل من فقها فكينما برتي دين ربي حتى دلق وان ربي نانيل كتران دلق آية فعلم وعلم مثل الجاد بيني فكينما بري برسيس ملت دلقيني تجني خاو مثل القيان يني كسدي گوي دچين سدي نمني لگو سدي جي دچين سدي namni gosa sadii dachii gooytuu araddaa gabbattuu rooba dhuydee if qabbaneessitee meera ol jiisitee abbaa qabbaneessitu taakka haroo cakkaa haroo teessisuu malee if hin dhuyne lama dachii carrakkaa bishaan irran teenye faayidaa takka hin qabne numa yaatu bishaan irrumaa kutu takka magarsiisa cagaaggaa nyaanni shahakkee sadii dachii gosa sadii sun namni illee akkas gosa sadii mu'mina waan rabbiin ergeen waan rabbi Muhammadiin erge kana qeebalee itti dalage mu'mina jedhama. Hareeddaan nama obaasu malee if hin dhugin munaafiqa jedhanii nama barsiisu malee kan if itti daleeni jedhanii munaafiqa najjinaa. Aaya caakkaan cagaaggaan shakakkeen bishaan irra gadi taa'in irra qote hoo kaafira jedhanii. Jalla akkasin maamaaksa qabdi oduma qaraatanii galfachaa deema akkanumatti asirra jettanii ceetanii kudina wanni asitti isiniin galiin booda isiniin galtu haaya qaddaan isin. بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. الوجيز في عقيدة التوحيد وجيز كرامو ديما وجيز كتاب عقيداتي عقيدة كتاب قدادا وجيز في إرشادي سي إسال من قرقدا خنا مجج. آية الركن الأول الركن الأول ركن درا الإيمان بالله الإيمان بالله رب الوهم سورة الإيمان بالله تبارك وتعالى الإيمان بالله رب الوهم سورة قل الله والتي ربين هو التصديق الإيمان بالله لما خاص رب تأمنون هو التصديق سنجي الوهم سورة التصديق الجازم جازم التصديق الوهم سورة الجازم ججوم مرتفم خطاتي مرمتو خطات التصديق الجازم مرمتو قلبي را مرتي دوم سوداني إيمان جاي والإقرار الكامل إقرار قوتو تهني تس إيمان جاي إقرار يجون هيمو جج تكم ما ربي أي جرين يا ربي أقررته أجلتك إبلو سنينس إيمان جان سنجي والاعتراف التام اعتراف بيخو التام قوتو تاتني إيمان جان كتل ربي بيخو شك شكي خيسن في النيج بوجود الله بوجود الله جرين يا ربي غرتي غاني جرا غرتي كتل دغوم ستي مرتي سودجي جل وعلا جل وعلا قدتي ولتي ربي نيجي وبربوبيته رب ما ساتس بيخودا وألوهيته ألوهيتي غبر ما تو ساتس كتل بيخودا استحقاقه اي استحقاقه وكغرتوسا وحده العبادة وحده خبا سا العبادة عبادة خب ما حق غرتي سا يادو سنجي عبادت خوف مساء قدرته جبر وبأسمائه وصفاته مقاصد صفاته مقافي صفات مقافي صفات زيادة رب ما فكر رب ملنا ما فين صفات ينفكات اي اتصافه اتصافه بكل صفات الكمال اتصافه وصفه كل صفة قوتو تاتين سوى الصفو ونعوت الجلال صفة قدنا تهين سوى الصفو وان قدنا تهون دامله وان الرنا تهون در راقل كلها جته مقافي ملتودان ربي خبا باسوسا دغوم سوداني ايمان جان. واطمئنان القلب. واطمئنان القلب، قلبين زق جتشو بذلك. ذلك. تأي توحيد خنتي اطمئنانا. ترى. اطمئنانا جتشون زقي ترى خني أرقمو آثاره. آثاره. فانتسا خن أرقمو بو أنساخا في سلوك العبد. سلوك العبد. أديم سقبرجا خدت خني بيكمو سنجي خن ديمچ خيتي في عصا وخيتي في غوچ خيتي رابي خن تك إيمان خن كيتو قبا. والتزام أوامره. أمري ربي قبته. سبحانه وتعالى. قل الله قلت ربي نجج ربي قبته. واجتناب نواهيه. وان إن رادور كرافقاته إذا رامولة شورج. وان ربي نقول سنجي قوته وان ربي رافقاته سنجي رافقاته وقاني في كسي أمري سا قبته يبقى سن قلبي انت زكت يتك زكي قلبي راخني بي كماو قلبي سا زك جچو قلبي نمچا توحيد الر زك جچو وني بي خنين أديم سمسا خنا خيست أجج ربي فدچو خيست دور كارا دور كمو خيست سنجي غاري. والإيمان بالله تعالى. والإيمان بالله رب تأمنون. هو أساس العقيدة الإسلامية. بؤر عقيدة إسلاماتي. ولبها. ولبها خيسوسيتي لبوسيتي خيسوسيتي جچو. فهو الأصل. فهو إني على أصل أصلي ده تو إني أصلي ده إيماني أصلي ده. وكل أركان العقيدة. شفت أركان عقيداته مضافة. مضافة اركبمتو ده. إليه. إليه غرسا اركبمتو ده. تابعة له. إذا جلدمتو ده. فالإيمان بالله تعالى. ربي قلت تأمنون. يتضمن الإيمان. يتضمن يجون ولقبت الإيمان إيمان قبت بوحدانيته. تكچم ما سا دغومسو. واستحقاقه. واستحقاق وقغرچوسا. للعبادة. عبادة قغرچوسا جا. وبأسمائه وصفاته. مقافي صفاتيس. لأن وجوده. جل وعلا. جا وجوده جرين ربي. قدته قلت خاي جرين ربي. من المسلمات. من المسلمات جي. من المسلمات. من المسلمات جوز من المعلومات يجوز من المعلومات اتغضب. من المعلومات وان بك مره جرين ربي بكما وان بك مره يجوز. لا شك فيه. لا شك فيه جرين سا شك قبو ولا ريب. أكما كمي كو ممين قبو يجوز. وقد دل. وقد دل دغاك جلجته. عليه. عليه جرين ربي رنو جلجته. الفطرة. فطران رنو جلجته. اوما نما نمني كسمر اوما ربي وجانا سمو اچمول جرا قلبي غيدتو فطران رن نمني اوما مي جرا. أي والعقل عقل النماتس والشرع شريان دفتة جبيسته. والحس. والحس أركان لنا كسمة. دنديتي ساقو تاعرت خاجي. وما ساتن أركوراني با. حسين تني إسا أركو سنتين وما لي سا أركوران. وما سا أركورانيس. ربي نجرو مرة نما كجلجت. عقلين تنيلين نجرو مرة نما كجلجت. آيا فطرالين. ربي نسكو ربي نقب جرا مرة نما كجلجت. توله. ومن الإيمان بالله تبارك وتعالى. وأنا ما كسي عقلي في فطراني في خنبيت سني شريان دفتة جبيست. ومن الإيمان بالله رب التأمن الراهي. الإيمان بوحدانيته. تكچم ما سادوغومسون. وألوهيته. غبر ما حق غبر حق غدچو سادوغومسون. وأسمائه وصفاته. مكاسب سادوغومسون إيمان الراهي. وذلك غني. بإقراره. بالإقرار أقرروا داني. بأنواع التوحيد. أنواع التوحيد الثلاثة. غسوون توحيدا سدين سن هيموداني. أي إيمان نسي دبا. إيمان أركتها. غسو توحيدا سدين هيموداني. إيمان نسي أرقم. واعتقادها. سيادودا. والعمل بها. سيدلقودا. وهذه الأنواع. غسوون سني. هي إسين توكو. توحيد الربوبية. تقفان توحيد الربوبية. توحيد الألوهية. لما فان توحيد الألوهية. توحيد الأسماء والصفات. سديسان توحيد الأسماء والصفات. سدين كان قبات ملي إيمان كم سيسينري إنسانو نتوركين سينسين تجي. آية. توحيد الربوبية. تقفان توحيد الربوبية خيرني. معناه الاعتقاد الجازم. يادا مرتفع ما تيادودا. والإقرار التام. هيمو قوتو دات هيمودا. بأن الله تعالى. ربي نوته. وحده. خب مساتي. رب كل شيء. ربي وهنداته. ومليكه. موتي وهند خب مساب موتي وهنداتي. لا شريك له. Lammaffaan isaan taane yaaduudha. وهو الخالق. Inni khaaliqa, isumaa waa uuma. وهو المدبر. وهو إني مدبر العالم، garagaggalcha caalamaati. والمتصرف. فيه. فيه. Ka amrii garagaggalchu caalama keessatti isumaa yaadu. والقادر عليه. Ka isarra dandeeyaa ta'e isumaa yaadu. وأنه خالق العباد. Rabbiin uumaa gabroota isaatii yaaduudha, gabrootan kana hunda isumaa uume yaadu. ورازقهم. ورازقهم، isumaa dhiyaansaadha yaaduudha. ومحييهم. Isumaa jiraachisaadha. ومميتهم. Isumaa tujjeesaadha. ولا معقب لحكمه. Firdii isaa kaboo deddeebisu hin jiru. ما شاء كان. Wanni inni fedhan taati. وما لم يشأ لم يكن. Wanni inni hin fedhin hin taatu. وكل من في السماوات والأرض. Wanni dachii samii keessa ta'e hundinuu عبد له. Gabroota isaati. وفي قبضته. وفي قبضته، qabaasaa keessa jirti. وتحت قهره. وتحت قهره، giddii isaa jala jirti, giddee bulcha. سبحانه وتعالى. Qulqullaa'ee ol ta'e rabbiini. والإيمان بقضاء الله. والإيمان بقضاء الله، qadaa rabbiitti amanuun. وقدره. Ayye, وقدره، qaddara isaatti amanuun. وبوحدانيته. وبوحدانيته، tokkummaa isaa dhugoomsuun. في ذاته. Waliimaanummaa isaa amanuudhaan kanuma irratti atfii goona, ka duraa irratti mubtadaan goon khabaraatu hin dhufne. Ayyee, والإيمان بقضاء الله، qadaa rabbii dhugoomsuudha akkas معناه والاعتقاد الجازم والإقرار التام sun jala deemti. Maanaan توحيد الربوبية yaada murteeffamaa ta'e yaaduu, hayyama guutuu hayyamuu, rabbumaan mootii waa hundaati hayyamaniitti amanu. والإيمان بقضاء الله، ammas qadaa rabbii, firdii rabbii dhugoomsu. وقدره، qaddara isaa murtee isaa dhugoomsu. وبوحدانيته. Tokkummaa isaa dhugoomsu. في ذاته. Zaata isaa keessatti tokkummaa. وخلاصته. Callaan isaa keessoon dubbii. توحيد الله تعالى. Rabbi kophaa baasuu jechuma. بأفعاله. Dalagaa isaatiin rabbi kophaa baasuu jechuma la calla keessoon dubbii tana callaan توحيد الربوبية. Rububiyya jechuun dalagaa rabbiitiin rabbi kophaa baasuu jetteetuma fittaha. Waan inni uume tana hundaan isuma kophaa baafta, isumaa dalageetteetuma dhiisuu jechuudha. Callaan si keessoon si ammasa توحيد الربوبية dilaas qaraane kana keessoon si توحيد الله بأفعاله. Namaa, sa'a, jinni, insi, halkanii guyyaa, aduu, ji'a, makluuqa dachii irra jiru, kabaara kabarraa keessa jiru hunda rabbumaa uume, dalagaa isaatiin rabbuma kophaa baasuudha ammasuma توحيد الربوبية آية. وقد قامت الأدلة الشرعية. وقد قامت، dhugaa dhaabbatte، الأدلة الشرعية، دليل شريعة dhaabbatte. على وجوب الإيمان. Iimaanni waajiba ta'uu irratti. بربوبية الله. Rabbummaa rabbii irratti. كقوله تعالى. Akka jecha rabbiiti. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين، akka jechuutti galataa faaruun rabbumaa fi rabbii aalama hundaa kan ta'e jedhe. وقوله تعالى. Jecha rabbiiti. ألا له الخلق والأمر. ألا dhagayaa، له rabbii fi الخلق uumaanii fi والأمر amriin tanuma rabbiiti, khalqiin uumaanii fi amriin isumaa fi jedhe. تبارك. والأمر غير الخلق جنما، أمرين في خلق كنت، والأمر أمر غير الخلق، خلق ملئ، وهو الدين، دين. ألا له الخلق، وما تنمساتي سما أمته، والأمر أمرين تنمساتي، دين سما في دي سما اسنا ججا، أمرين دين أججا أجني سما في سما اسنا ججا، وان دلقا ودي ساهي حرامي حلال كرب ما أججا ملئ namni godhuu hin dandayu. Amriin diin sun hun ajaja diin kana akkas jedhani. والأمر غير الخلق وهو الدين. تبارك الله، ربين قل قل رب العالمين، ربي مخلوق هندا خنته ختبت أمس. والأمر غير الخلق وهو الدين، أمرين خلقي مليد ولمخ له الخلق والأمر جي. وقوله تعالى. وقوله تعالى، جتساتي. هو الذي خلق لكم. هو ربنا الذي خلق لكم، خيسني أومي. ما في الأرض جميعا. وأن دجي غيزا هندا. وقوله تعالى. أما جت ربيتي. إن الله. إن الله ربين. هو الرزاق. فكان مديان ذو القوة المتين، فوقع جباته. وقوله تعالى. أما جت ربيتي. من بيده. أين يني أركزا جرتو. ملكوت كل شيء. موسم وان دا أركزا جرتو أين رب مخ ربوبية. وهذا النوع نتاتي توحيد الألوهية نسوغي سيزغارو ألوهية. وهذا النوع Gosti kuni min at-tawhiidi. Tawhiida irraa أقر به isa eeyyame. كفار قريش Kuffaaru Qureesh eeyyaman. وأكثر أصحاب الملل. Hedduun warra warri milla millaa hundi kiristaanaa Yahudaadha hundinuma eeyyaman. Rabbii dachi samii uumee ni beekan rububiyya. والديانات. Waddiyaanaati warri diin adda addaa hundi ni beekan. والمشركون. القدامي. القدامي. Mushrikoonni duriis ni beekan. الذين بعث الله إليهم الرسل. Kan Rabbiin ergoowwan itti erge. فكلهم يعتقدون. يعتقدون. Hundi isaanii ni yaadan. أن خالق العالم. عالم kana ka uume huwa ورازقه. kan razaqu huwa Allahu wahdahu. Rabbuma qofa jedha. قال الله تعالى. Jeeranoo Rabbiin. عنهم. Eh? عنهم. Anuum isaan irraa oggoodeessu ni jee. ولئن سألتهم. Yoo isaan gaafatte. من خلق السماوات والأرض. Eenyuuf dachi samii uumeettee yoo gaafatte. ليقولن الله. Allah sin jedhanii. قل الحمد لله. Galataa faaruun Rabbumaaf jedhe. بل أكثرهم لا Irra يعلمون. hedduun isaanii uumaan beekanii. وقال تعالى. Jee Rabbiin. قل من يرزقكم. Eenyu isin dhiyaansa? من في السماء من من السماء من والأرض. السماء والأرض. Dachi samii irraa eenyu isin dhiyaansa أمن mee? يملك السمع Eenyu والأبصار. dhagaa fi harkaa isinii harkaa qaba? Eenyu isinii kan ijaa gurra? ومن يخرج الحي. Eenyu waan fayyaa baasa? من الميت. Waan duutuu keessaa. ويخرج الميت. Duutuu een baasa? من الحي. Waan fayyaa keessaa. ومن يدبر الأمر. Eenyu amrii gara galcha? فسيقولون الله. Allah sin jedhanii faqul afalaa tattaquuna. Duba Rabbi sodaattanii jiidha. وقال تعالى. Jee Rabbiin. قل لمن الأرض. Eenyu fidachiin? ومن فيها. Wanni keessa jiraatoo? إن كنتم تعلمون. Yoo beektan taate sayaquuluuna lillaah. Rabbumaaf isin jedha. قل أفلا تذكرون. Hin gorfamtanii duuba? قل من رب السماوات السبع. Eenyu Rabbiin samii torban uume? ورب العرش Arshii العظيم. guddoo uume hoo sayaquuluuna lillaah. Rabbuma jedhan. قل أفلا تتقون. Duuba Rabbi sodaattanii shirkii irraa hin dhiiftanii jehiini. قل من بيده ملكوت كل شيء. Eenyu kan mootummaa waa hunda harka isaa jirtu? وهو يجير. Kan nama eewalu nama fedhe ka eewalu. ولا يجار عليه. Ka eewaltii namaan barbaanne kan tahe. إن كنتم تعلمون. Yoo beektan taate sayaquuluuna lillaahi. Rabbumaaf isin jedhanii. قل فأنا Tusharuun تسحرون. akkami garagalfamtan toohida irraa jiin. بل أتيناهم Dhugaa بالحق. isaaniif dhufne toohidaan itti dhufne. إنهم Isa isaan لكاذبون. kijiboodha. وذلك. Wadhaalika kuni. لأن قلوب العباد. Qalbiin gabrootaa مفطورة. uumamtuudha. على الإقرار بربوبيته. Rabbummaa Rabbii heeyyamurra uumamte fitra. جل وعلا. Guddatee ol tahee jedha. ولذا. Lidaa tanumaafuu فلا يصبح. hin tahu. معتقده. Namni rububiyyaa sun yaadu موحدا. muwahhidee hin tahu. ولا يدخل. Hin seenullee. حظيرة الإسلام. في حظيرة الإسلام مورا إسلاما خيسن سينو في حظيرة الإسلام مورا إسلاما تنسين. حتى يلتزم. أما قبضت. بالنوع الثاني. نوع لما فهم من أنواع التوحيد. نوع توحيد أرى لما فهم ما قبضت ألوهية ده. وهو توحيد الألوهية جنة دام نجد. الله سبحانه وتعالى أعلم. هي كم يا أبو هاي خطيانو إرشاد ما تيانو تبدأ في التلال جو تبدأ في التلال الرقم رقدو كته. 38. هاي كسر تكن لندي سكالا هاي. بسم الله الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله. صلى الله عليه وسلم. والله جل وعلا. ربي قدته قلته. أمرنا. نواججي. بالبداءة. ماتا. بالبداءة بالكفار الأقربين. كفار أنا نمدي جمر نواججي. في الدعوة. دعوة قبرا. وفي الجهاد. وفي الجهاد جهاد خيزتي. وقال تعالى. يا ربي. وأنذر عشيرتك الأقربين. أنا كان سيانو ديني نجي. وقال تعالى. جيماس. يا أيها الذين آمنوا. يا رقومسي. قاتلوا الذين يلونكم. ورئيسني آنو لولا. من الكفار. كفار وتراغنتان. وليجدوا فيكم. إسن كذا تارغني. غلظة. جبينيا إسن كذا تارغني جي. واعلموا. بخاجي. أن الله مع المتقين. ورئيس ذات وجه جرى ربي معية خاصة تمسى في تخانجج. فما لم تصف. فما لم تصف واني تكنتينين. صفوف المسلمين. صفوف المسلمين فيلو مسلمة وان تكنتينين. من الدخيل. من الدخيل وان سي خيس سين الرا. فإنهم إنسان لا يستطيع الصمود. إن دندن الصمود سبچو دابچو. في وجه عدوهم. فولدر عدوي دابتني سبچو دندن. ويحكى. يوديفما. أن قبوريا. قبوريتش tokko namichi qabrii gabbaru tokko. رأى رجلا. Gurbaa tokko arke. يعبد صنما. Sanama ka gabbaru arke. أمامه. Fuulduree isaa dhaabee ka gabbaru arke. فأنكر عليه القبوري. Quburichi kun dubarratti hin kaare. فقال له. Isaan ni jee caabidu sanami asanama gabbaru ni jeeni. أنت تعبد. Makluuqa ati makluuqa gabbarta. غائبا عنك. Asirraa fagoo. وأنا أعبد مخلوقا. Ani makluuqaan gabbara. ماثلا أمامي. Maasilan harkamaa ka ta'e amaami fuuldura kiyyatti ka harkamuun gabbara ati makluuqa ijaan hin garre gabbarta an kan duratti harkuun gabbaraa wayii jeen. فأينا أعجب. Hami keenya irra ajaa'iba qaba jeeni bar. Hamuka gabbaruutu ka qabrii gabbaruun jeeji. Warra taabotaa kan. Warra taabotaa kan kiristaana fi hinjiru kanaatu suufii asirra deemtu suufii qubbii irra teessu san saniin akkas jeeba. Ani laal muka if dura qabeetiin muka kanaa sujuudaa jeen masqala kijaabe. Ati hoo kawaan sibiila hin jirre kawaan sibiila hin jirre gabbaru jee. Naafete kamtu irra jalla jeeni bar. Faayyunaa aajabu jee. فانقسم القبوري. القبوري. قبوري جون قبري قبرو كنا كسمو كفيو جيجي. دبين ساقف تيجو ما بر. قامان كفيو جم دبين كفيو جم. مرمي خيزت مرمو دلبي جو. أيه. وإن كان. هذا جي دبين أكنا جو. هذا دبين أكنا هنا. وإن كان عن اللي تو. كل منهما. كل إنسان لجوتو. مشركا ضالا. مشركا جلال هاتاني. لأنه إني. يعبد. نقبرا. ما لا يملك ضرا. ولا نفعا. وان در مدى في فايدة أركان إساف أركان كم نقبرا. إلا أن القبورية. أمو خقبري قبرهن. أغرق. إرها كما. الضلال. جلنا خيدة ترقى فقو. وأبلغ في طلب المحال. وان مل بربادو خيدة تسار رفق فقو. فيجب. نوجب. على الدعاة. على الدعاة دعاة الرن وجب. إلى الله. كما ربي ورنا ما يأمر الرن وجب. أن يركزوا. قد دابون وجب. على جانب العقيدة. مبقى عقيدة خنا كغاري جبيسون وجب. أكثر من غيرها. وان برار رئيسي تنا جبيسو واجب. ويقبلوا غرغلون دركما. على دراستها. قراتي سرتي. وتفهمها. سيفا مرتي. أولا. يلقب ما هو. ثم يعلموها. إيقنا يسي برسيسو. لغيرهم. نما برات الليجي. ويدعو إليها. ثم سينما يامن دركما. من انحرف. من انحرف. نما دبي عنها. يصير راقد بالتي يامن واجبي. أو أخل بها. تكا خيسي قوقويسي أكيدا خلال لافسي ججبيسون دركمتها. قال الله تعالى. يا ربي نولاني. لنبيه صلى الله عليه وسلم. نبي ساتين جي. قل هذه سبيلي. قل جي يا محمد هذه خران تويتاخ سبيلي خراخية. أدعوني يا ما. إلى الله. كما ربيتي يا ما. على بصيرة. بكم سرت بي يا ما. أنا ومن اتبعني. نافنا من جلدي من ليني. وسبحان الله. ربي قل قل لا وما أنا من المشركين. المشرك الروان تاني. قال الإمام ابن جرير. علم جرير جي. رحمه الله. ربي أتلو في. في تفسير هذه الآية الكريمة. تفسير آية تجل خنا خيز النجا. يقول تعالى. ربي النجا. ذكر. يقول نجا تعالى ذكر دبين سالتات نجا. لنبيه محمد صلى الله عليه وسلم. نبي سا محمد النجا. قل. جي. يا محمد. محمد. هذه. هران دعوة خني. الدعوة التي أدعو إليها. دعواني تنما يا متني. والطريقة التي أنا عليها. هران الرجل خني. من الدعاء. يا مراختي. إلى توحيد الله. قرأتو إذا ربي يا مراختي جي. إلى العبادة له. عبادة ربي قل كل يسر راختي خني. دون الآلهة. دون الآلهة قبرموني برادو أفو. والأوثان. سنمون أدو أفو. والانتهاء. جهو خطاته. إلى طاعته. كما طاع ربي جهو خطاته تني والانتهاء غنى جهو خطاته. كما طاع ربي وترك معصيته. معصية ساديس خطاته. سبيلي. خراخي يجيني. وطريقتي. خراخي تكما. ودعوتي. دعواتي يجيني. أدعو إلى الله. كما ربيتي يا مجيني. على. على بصيرة بكم زرتي يا ما. أدعو إلى الله تعالى. أدعو إلى الله تعالى كما ربنا تيتي يام وحده. وحده. خبا إسا أنت. لا شريك له. لما فانك إسا فانتهن. على بصيرة. بكم سرتي ياما. بذلك. خنا دبي خنا ويقين. ويقين. يقينا. ويقين علم ججبر. ويقين علم مني. Beekumsa bilchoo ni jaama jechuudha. Beekumsa yaqeena ta'e beekumsa bilchoo ta'e ni jaama jechuudha. Shakkii kan hin qabne. Minni narraa. به. Bihii ilmi san. Bihii tawhiida san. أنا في. يدعو إليه. ويدعو إليه أيضا أما أصغر نياما. على بصيرة. بكم نياما. أيضا. تدبني. من اتبعني. خن هردف لأني كما سينما ياما. وصدقني. خن رقومسي. وآمن بي. خن تيامن اللين. وسبحان الله. ربين قل كل وما أنا من المشركين المشرك الروان تاني. يقول له تعالى ذكره. يقول له رسولا جاء تعالى ذكره دبين سألتاتي. وقل. وقل جيجين. تنزيها لله تعالى. ربي قل كل سألتاتي. وتعظيما له. إسا سألتاتي. أن يكون له شريك. شريني ساتمر. في ملكه. وثم ساخيزت. أو معبود سواه. أو معبود قبر من سواه سملي ساتمر. في سلطانه. قبر من برو إسافتهر. سواه سملي في سلطانه موتما ساخيزت. وما أنا من المشركين. المشرك الرانتان جيني. يقول. يقول نجا ربي. وأنا بريء من أهل الشرك به. يقول نجا محمد وأنا بريء من أهل الشرك بي ور رب الشرك ورران قل كل لا لست منهم. لست منهم. أن إسان الرانتاني. ولا هم مني. إسان الرانتاني كان يجر ربي نجا كس جيني. انتهى كلام ابن جرير. كلام ابن جرير. كلام ابن المجرير جدما. فالآية فالآية الكريمة. آية نجولين. تدل. نما قجلتي. على أهمية. يا تورت. معرفة العقيدة الإسلامية. عقيدة إسلام بيخون. والدعوة إليها. جلسنا ما يامون. وأن أتباع الرسل. وأن أتباع الرسول. هردفتوني رسول ربي. هم. ومسان. من اهتدى به. نما يستيرته. في ذلك. في ذلك توحيد خيزت. عقيدة خيزت. واتصف. واتصف خوصف من. بالصفتين. صفة لمينين. العلم. العلم بكم سجلاته في. العقيدة. عقيدة بخوسني في. والدعوة إليها. كما سينما يا موسنين وصف من. وأن من لم يتعلم. نمن برتن. بأحكام العقيدة. علمي عقيدة كما سيغم برتن. ويهتم بها. حتى ياداوين. ويدعو إليها. حتى نميامين. فليس من أتباع الرسول. هردفتوت رسول أنتاني. على الحقيقة. حقيقة هردفتوت أمي. وإن كان. عن اللي تهو. من أتباعه. أتباع سهردفا سألي أتوجي. الانتساب. خرائف الكسورة. والدعوة. والدعوة همن عن اللي همن عن اللي همته. أن جمع رسول الله هاي فين جو. حقيقة مو جمع ساخ دوغا سني. جمع ساخ دوغا ورا علمي بريت هو إذن ما يا مسلم. وقال ابن القيم رحمه الله. علم قيم جي في معنى قوله تعالى. معنى يتربي ربي خيست. ادع إلى سبيل ربك. لما خرا ربي بأيامي. بالحكمة. حكمة أيامي. والموعظة الحسنة. ورسغاري أيامي. وجادلهم بالتي هي أحسن. إسيغاري تاتي مرميني. ذكر سبحانه. ربي دبته. مراتب الدعوة. مرتبة دعوة دبته. وجعلها ثلاثة أقسام. قود سدين قد. بحسب حال المدعو. بحسب حال المدعو. أكاتو مهالا نما يامموسني. أكاتو مهالا نما ياممول عليه. صدركا سديق قد. حالا نما تيامتو أنا نما تيامتو غناتو والقدبا. توكو بارك أقوى تادا. توكو مو قياسا. توكو مو لقدادا. نمو كيساملو يامتي شوف بلكمة تيجي. فإنه برجع. إما أن يكون. إما أن يكون نمني وخانتها. طالبا للحق. هاك برباد تها مؤثرا له. هاك خجال جزتها. على غيره. وأمبراره. إذا عرفه. تبقى بيخه. فهذا خني. يدعى بالحكمة. حكماني أمامه. ولا يحتاج. تناجمه. إلى موعظة. غرغر ساتناجمه. وجدال. غرمرمات تناجمه. وإما أن يكون. فكانتها. مشتغلا. مشاغلاتها. بضد الحق. فالله كان شاغلتا. لكن أمو لو عرفه. ودوبي خياقسن. آثره. نمرتتا. واتبعه. جلديما. فهذا يحتاج. كن هاجما. إلى الموعظة. إلى الموعظة كما قرصات هاجما. الترغيب. بالترغيب ترغيبا كجيل سودا. والترهيب. صداچ سودا. وإما أن يكون. والموعظة الحسنة سنخ. وإما أن يكون يوكانتها معاندا. معاندا جتشون خاقدتها. معارضا. معارضا در رابطة. فهذا هذا خن يجادل. يجادل. مرمات تقول نمو كاتم يساملون. بالتي هي أحسن. سيغاري تاتين. فإن رجع. فإن رجع ديبي وإلا ديبي باتمو. انتقل معه. إسا وجنسك إلى غير الجدال. جدال كما مرمان تين اتزان سكا. إن أمكن. إن أمكن ومجاوجي. انتهى كلام القيم. كلام المقيم الشدمي. وبهذا خنوانو. تبين. إفبيجي. منهج الدعوة. قران دعوة إفبي. وما ينبغي فيها. ونغيد برباچسوس. وتبين. إفبي. خطأ. تغوغوري. ما تنتهي. ما تنتهجه وأن خرا قدتو. بعض الجماعات. غرين جماعة. المنتمية. المنتمية تأبر كيفتو. غير دعوة. وهي. على سين تخالف المنهاج. خراق الكل خلافتون. السليم الذي خراق الكل الذي بينه الله ربي برسول ذا بيان سين. صلى الله عليه وسلم. إيه خرا ربي رسول نو بيان سن الراور مكه. خطأ أكا خطأ جرن خنمانو بيتها. الله سبحانه وتعالى أعلمي. أكسخونه تمهيد قرأو ديمتا. تمهيد يا جبوت. دبيون سيبل لسيلا فسيخاية جج. تمهيد جتون دبيون سيبل لسيت إنمي سدورة قبيه. سدورة بني سيخاية جج. كان نندي مجا. ها؟ نندي مجا. أين؟ قواعد. الراجع فيلي أمان جا. تبي دعوة.